ہزار افسوس۔ دل گوشی ژند کن، چار پادگی کن، بلے شوم چو گپڑائیں، ما کمزوریں مردمے جت کو نہ کنی، بلے من ترا معاف نہ کنی۔ ہاں ابا، پریشان نشتگ ئے؟ من چو حق پریشان نبی۔ اے رمو ءَ منا بازار توکا جتا و چار پادا کتا، تو پٹی داشتا ہچکو ہچکو، تو ہمیچو نبے کہ منی بیرا بگرے۔ من چی بکنی ابا؟ تو بگوش من چی بکنی؟ گٹے بگر۔ گٹے بگری پہ یک کچکی واسطہ؟ شو کچکی سرا مڑتگے؟ کماشے مردے را پہ کچکی ہم بدنی ناسرپدا۔ شما چونی شریں برات اتی، چون سخاوت اتی شما۔ ہر کجا سوریا، ہر کجا کوہاڑا سورا سبزل محفلا۔ شما دوئینا ہنچو ناچ کو کہ پشک دیر رکائی کو۔ مرچی ناسرپدا کچکی سرا اڑتگے۔ من تی چکاں، تو بگوش من تی واسطہ ہرچی کت کئی با۔ یہ حرابی ہر کسے دستا بی۔ پہ کچکی واسطہ تئی پیتی و نہ کشتا، پہ کچکی کشتے، کچکی واسطہ من رام کا کشت نہ کئی۔ اچھا، منی پتی بکشتے، ما معاف کتگا، بلے منی کچکی کشتا، ما معاف نہ کئی۔ منا جتگی انگا بازار تری تو منا چمسور دا، پورا من جتا، نہ گوشے کہ منا جتگی۔ ارو برو تو گوشا بکش مانی کشی، چلو من تی چکا من تی ابر مانی کشی، بلڈی ملکاچ۔ بلڈ رہن دیگہ ملکی نندے، من کائیں کشی نے۔ آرا چار جان ہستے با، چار جان، ہر ایک جنی پشتا چار چک انتے۔ اے چک ترا گرتش نہ، چو کاشکا وڑا ترا تالو کنا، واد جنا پچم وران ترا۔ تو چکی نہ بے منی۔ نظر آبادا من یل نہ دی، چکر مردم کشی، پہ کچکی واسطہ مردم بکش، چوشی ناسرپدے مردم۔ ہاں۔ ما پہ رموک ءِ واسطہ وتی ملک و میراث ءِ جاگہ ءَ لدیں۔ ما جاگہ ملک و میراث ءَ حالا نہ دی۔ نظرآباد منی ناپک کلے۔ تی ناپک کلے ابا، گڑا جنگ و شدت پہ نندگ نہ بی، صحیح نا؟ آ مردم کہ جنگ کنا، گڑا ملکا نشت نہ کنا، صحیح نا؟ آ لوگ جاگہ گڑا نشت نہ کنا، آ کہ جنگ کنا، گڑا لوگ جاگہ یلہ دے، یل دات کنے، من خوشی نے۔ یل دات نہ کنے، منی طرف ہر چیز آنے بکن شما۔ تو برو، تو کچکی چکی سرا نہ بے اڑتگے۔ پہ منا۔ وا بکشے، منا کار نی۔ گپ کنے۔ ابا زاناں تو گوشے کشت و کشار بکن، نظر آباد بنند سی نا۔ گڑا تو کشت و کشار بکن، ہمدا بنند، منی دستا چی وڑی چیز نبی کہ مردم بکش پدا ہمودا بنند سی نا۔ ای کہاں تر تل تل کنا سی نا۔ تو بزن تی کار بزن ما شتا۔ ترا شاہ برا۔ ابا، تو لالا رو کوکارا ئے۔ بے ترا و لالا، شما دوئیں چک نہ ئے۔ شمے باریگا ما کورا گٹ بوتی نہ شترا۔ اچھا تو انچو لالا شما دوئیں گنوکے۔ ابا تو لالا رو کوکارا ئے، پرو للی چوکی میں لوگے داپ۔ سوچ ترا و لالا یا۔ ترا ابا سوجی بدئیں۔ سوج تئی سوجا۔ شے بیلئیگی پسے ہستیں، وتی چکے گا چو دوست نی۔ شے بیا من تو کشیں۔ آہ، کہ تو نوں ما زانی تو منی چکے، تئی باریگا کورا بہ گوستی نا۔ ہاو، تو راست گوشے۔ ہاں، دست میں وہ نرسے، میں پسا رسی بیلئیگا۔ ہاو۔ روی من چو من تو۔ ہاو۔ بیلئیگا کشیں۔ بزگ ترا اے کاہ گونا، ایشاں وہ بور۔ اے کاہاں واں وریں، اے لڈاں تئی پت روپی۔ منی پتش روپی، اگہ تئی پتش روپی۔ اے ترا گونا پہ بیلئی، بیلئی و مو۔ تئی دپا ڈوکے بہ لگا، تئی دپ کوئی سک با۔ ترا من 50 رندا گوشی تو ہرچ مسکرائے کنے بکن، بلے منی بیلئیگے مسکرا ہم مکن۔ من مسکرا نہ کنگا رامل بیلئی مو۔ تو مرتی نے بیلے جاگہ من دگرے گپتگا۔ اے بیلے یہ چشیں بدوئی ما دے تر شاکشا، اے بیلے من تئی سر سوگند بیلے مو۔ انو چکر من کو ڈونڈ گر کو دے کاپر چیرا کپتا۔ اے بیلے چتو مو؟ من چیزن چتو مو، من لوگے در روپگا تا۔ ما چر گیٹا چ پیداکے۔ ہاں۔ گجو لیتاڑے۔ ہاں۔ ما دراتکا من گو اللہ معاف کا چی بوتی۔ ما شتا من گو دپا چاری پستان مستانی بلکہ پستا۔ ہاں۔ ما دپ چار پستان مستان ہچ مان نیستا۔ ہاں۔ چو لیڑا وڑا گجو لیتاڑا کپ۔ ما موسک توار کو۔ ہاں۔ کارت ما کشی ما موسک توار کو بیلالی کا ایلالی سادار ما مری۔ ہاں۔ موسک شتا پسیلا۔ ریوگا گتگے ہما پسیل توکا ما توار کو موسو، موسو بیا پس مرگئے۔ موسو نہ پس حرام بو۔ اے پس منی بیلئی مو؟ ہاو۔ یا۔ ہیچ تو ما نوشتات نہ کہ من دل تو ما مری، ما مری۔ تو میرے کہ بچے بیلئی مو، من نظر چی بوتی مو برا بیلئی۔ اے بیلئی وسترا چو تو مری۔ من گوشاں گجو لیتاڑا دپی تو وابور بچار بلکہ ماری چیزے وارتا ٹپی چیزے پرنتی یا چیزو کے بازار چیزے کچرائے وارتگی۔ اے بیلئی وسرا نہ مری، اے بیلئی چوشیں مروکے نہ بوتا، بیلئی بی مری۔ اے وسرا نہ مرتا۔ زن وسرا مری، وسرا ترا حال دم مری۔ دا دمبا سرینی کہ بیا رامن میں مرگا۔ ماشی گجو لیتاڑا مو۔ من حال نہ دم، بلے اے بیلئی انچو وقت نہ مرتا، اے چو تو مرچی مری۔ اے بیلئی وسرا نہ مرتا، اے بیلئی ہمے شوما من سو بیشا چم پیدا ما زان کہ اے شومی کا۔ اے انچے شومی، اوف، اوف، کمو خدائے خوف بکن، تو ہر چیزا تو دپ پچ سرا لڈے۔ ازر مسلمانے نہ، انسانے نہ۔ اے مسلمان، اے مسلمانے۔ او۔ مسلمان وڑا اے۔ اے شومی دپ دیما گو اے مسلمانے۔ مسلمان ہمیشہ وڑے نا۔ اے ہمے شومے کار ما زانی، ہمے شومے ہمے دپ پچے کارا۔ اے دپ پچا کشت منی پاس۔ اگہ کشتگی شر کتا، آئی حیوان کوچک تا کشت۔ کشتگی من گوشی شر کتا کشتگی۔ کوچک من بیلیا بکشی تو گارک بی بی، ایشی من مرگانی دپا دئی، شما کشی من ایشا ہلار نہ کینا۔ من رمک نہ، جنے من رمک نہ۔ ایشی منی پورا چکی مرچی کشتا۔ پہ شر اول وتی بیلی ڈونڈا گر کبر کورا دور دے پتہ ہر کسا کشے۔ تو زانے وتی بیلیا بزان۔ منا ایشی من دردے کشی، ای دپ پچا نا۔ تو بچار کن، من چہ تو سر روی کن کلی۔ منی سرا درد مدے، برو بکشی۔ راست۔ اے شوم شو ایشر کلام جے، اے نون خبر نہیں چونے جنگ و پساتی جوڑ کا۔ اے شوم دیگہ نہ کنا، ہمیں رامو کو دپ پچ میں چکاں گوازے نا۔ کلام بجن شمارا گو ہمیں شومیں پاسو کو چکانی میرا گاو۔ مارا بزگ کوئی شو۔ بچلو، تو ای شومے دپ پچ نہ ایتا جتا گوزگا؟ بلے ناکو انو انگو روگا۔ چو؟ ہاو، انو منگو شو۔ دپو، او دپو، بجل مر، بجل۔ بجل ترشی بجل۔ تو بجل، تو بجل۔ ترا لج نہ بو، اے بلائیں تو، اے رستگیں پس منی تو کشت۔ ترا لج نہ بو، منی کچک کشت، منا لج بی؟ اے اڑے یک کچکیا تو یک پسیا، یک بلائیں ہچکیں رستگیں پسیا مٹ کنے تو پس منی جت دور دا، ترا لج نہ بو، ترا شرم نہ بو۔ اے کچک منی کچکی نہ بوتا۔ اے کچکی بوتا تو جتا؟ اے چی اے بوتا من جتا؟ اے تئی کچکیا، اے ناشریں کچکیا، اے آڈالیں کچکیا من جا، من مردمے نہ جا، من تئی چوکی نہ جا، تو بزن منی چوکی مرچی جا۔ نکبت تو ای وڑ کنے؟ اے منی وروکی کچکی بوتا تو جتا؟ اڑے مرگ با تئی وروکی کچکا، تئی وروکی کچکا، اے منی بلائی چکی رستگی پاس کن مرچی ما و من زن ما چتو بکی تو شومی اے۔ شوم توئے، تو۔ شوم توئے۔ تو شومی ئے، تو ترا بکشتی ہما روچی، ترا بکش دکا مداتی۔ بکش بارے ما۔ ترا میں مزن کشوکی تو اتکگے۔ کشوک تو زانے، کشک تو زانے۔ من نزانی۔ مرگ بیتی شیطانا۔ اڑے مرگ بیت۔ ای پوس چلی کو دار تو تو۔ بیت تو ویرا بارتا ای کشے۔ رحمت تو دپ چہ اے وت کوشاں، ایشاں چہ مرگیں؟ شمارا چہ مرگے؟ ارے، رمبا تو دپ تو شمارا چہ مرگے، شپرو شما وت کوشے۔ اے پیری مرد، شمارا لادے نہ کا دوینا۔ دپرو وت شما چوک، شما چوکے سوچ دے۔ شپرو شما وت ما وتا وت کوشے۔ آؤ، مار کو تا شما چیا میرتا گئے؟ شما بار دبا شما شپرو شما وت کوشے۔ باجے چوکے سوچ بدیے۔ پیری مرد لاجش نہ کا شپرو وت کوشے۔ گئی گو، دپت گاس بو۔ یلہ دے تو منا، یلہ دے مرچی ماشی تھلکیں۔ شمارا چہ مرگی شمارا؟ ایشیا مرگ بی۔ ایشیا مرگ بی، مرگ بی ایشیا۔ ورنا وتا شو وت کوشے۔ ما وت کوشے کہ شی چکے پاس منی۔ تی پاسا پیر بگو، ورنا تو کماچے مرد، تو جانے آیا جان ترا، باج شما تو چوکا سوچ بھی دیے۔ ما چو تو چوک سوچ بدئی۔ سوچ پاسا سوچ آیا گلو اچی بوتا گواتا شتا۔ چکے پاس۔ چادرے دپا برو تو پیر برا۔ اے چکے پاس۔ آؤ۔ تئی پاسا پیر برا، بلوچی چادرے۔ من پاسا چتو پیر؟ ہمیشہ برا۔ ہمیشہ جنتا برا پیر۔ بلے، بلے، بلے۔ یلہ دے منا۔ یلہ دے مشی مرچی۔ گرک کلی۔ یلہ دی سار ببونو۔ اچی بوتا گواستا شتا۔ گواستا شتا، مچوشے یلہ دے۔ خیر بی مانو ٹیلیفون کے واجہ، شما فیصلہ کن۔ فیصلہ کن۔ ایشی کو من فیصلہ کن۔ فیصلہ کن، ایشی کو من لگا ون ما کشائی۔ تو سی من نہ کئی فیصلہ۔ کشائی، آ ترا کشی۔ کشی۔ بعد شما تو چوکا سوچ بھی دیے۔ اے حالی ما شو پیرین کے بیٹے چوکا میں کا کے ترا را پال دوچا۔ شما چو یلہ دئی؟ تو برو، تو برو، خیر بی واجہ، تو برو، انشاءاللہ خیر بی واجہ، ٹیلیفون کو فیصلہ کا، تو برو، تو برو، انشاءاللہ خیر بی، برو۔ پریشان نہ بو، انشاءاللہ خیر بی۔ برو واجہ، برو، برو، برو واجہ، برو۔ خیر بی انشاءاللہ، برو۔ باندا گڑا من رے واجہ گپی جنگو کماشی مردا ورنا وتا وت کوش ما باں۔ ما ہمے ہبر رے باندا واجہ گپی جنگ۔ انشاءاللہ واجہ شنی فیصلہ کا خیر بی شنی واسطہ۔ انشاءاللہ خیر بی۔